السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم، منی ہما تقریر ءِ دومی حصہ کہ ما فتنہانی بارہا گپ جنگا اتاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے فتنہ ہمے اندازہ باز باں کہ اے فتنہانی توکا مردم نزاں حق کجامیں، باطل کجامیں، جائز کجامیں، ناجائز کجامیں، حلال کجامیں، حرام کجامیں۔ الا ہما مردم کہ آ علم وانی، قرآن و سنتا چاری اور چی فتنیاں وتارا علم ذریعہ بچانگ کوششا کن۔ علم ضروری ہے، چاہے دنیاوی اعتبار بی، چاہے دینی اعتبار بی، علما چہ بغیر راہ نے۔ آ کہ علم آئیا نے، آ دینی اعتبار ہم گمراہ بی۔ آ ہنچیں عمل کن کہ آ عمل قرآن سنتا ثابت نہ اور آئش صحیح سمجھی۔ آ ہنچیں بدعات و خرافات جوڑ کن۔ ہر کس آئیا گوشی اے وڑ بکن، ہمائی گپا سمجھی کہ آ دین، شریعت، اسلام، ہما مطابق عمل کن، حالانکہ آئی ثبوت چہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیستیں، چہ قرآن نیستیں۔ بلے یکے خدایا علم داتگ و ازان، یا کہ آ اہل علمان گوں صحبت اختیار کن، اہل علمانی کرا کہ اہل علمان جست کن، اہل علمانی مجلسا نندی، اہل علمانی پروگراما نندی، وتی تعلقاں گوں اہل علمان قائم کن، تو آئی ہم بچگ امکان ہا کہ آ چہ خرابیں راہا بہ بچی۔ بلے ہما اہل علم کہ آ قرآن و سنت سرا بہ باں، ہر آ کہ آ قرآن و سنت سرا نہ ایں، چاہے آ بلے عالم گوشگ بی یا مفتی گوشگ بی یا مولوی گوشگ بی، بلے آئی منہج کتاب اللہ و سنت رسول اللہ نہ ایں، تو آ ہم عالمے گوشگ نہ بی، آ ہم ہدایت یافتے گوشگ نہ بی، آ ضال و مضل، گمراہے اور گمراہ کنوکے۔ عالم ربانی ہما ہنت، علماء حق ہما ہنت کہ آ قرآن و سنت سرا 100 فیصد عمل کنن اور مردماں ہو قرآن و سنت طرفا مائل کنن، قرآن و سنت دعوت تبلیغ کنن۔ حقیقت کہ ہما کہ اللہ و اللہ رسول ثابتیں، آئیا مردمانا گوشنگوں کہ اللہ پیغمبرا چہ اے ثابتیں اور اللہ رب العالمین ہمارا اے وڑ گوشتا اور صحابہ آئی سرا اے وڑا عمل کتا۔ یعنی مئے عمل دار و مدار قال اللہ قال الرسول علی فہم السلف الصالح، اللہ و اللہ رسول حکمانی سرا روگ ہما وڑا کہ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونتگ و زانتگ و عمل کتگ و مارا پیش داشتگاں، ہما مطابقا مارا عمل کنگی۔ ہمے سئیں اصول، اطیعوا اللہ و اطیعوا الرسول علی فہم السلف الصالح، صحابہ کرامانی مطابقا۔ چونکہ اللہ رب العالمین قرآن مجید توکا فرمانی، ومن یشاقق الرسول من بعد ما تبین له الہدی ویتبع غیر سبیل المؤمنین، ہر آ مردم کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفتا بکن، ومن یشاقق الرسول، پرچہ کہ دین اسلام بیان کنوک محمد صلی اللہ علیہ وسلم۔ مارا اے قرآن کہ مخشیں اللہ کتاب مارا کئے گوشتا؟ محمد صلی اللہ علیہ وسلم گوشتا۔ اے احکام مارا کئے گوشگائیں؟ اے حلال ایں، اے حرام ایں، اے جائز ایں، اے ناجائز ایں، اے عبادت ایں، اے عبادت نہ ایں، اے حق ایں، اے ناحق ایں، اے سمجھے نا شر ایں، اے خراب ایں، اشاں مارا کئے گوشگائیں گوں؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ اور محمد صلی اللہ علیہ وسلم اے گپاں فدا فرما کئے رسینتگ و کئے مارا گوشتگن گوں؟ آ ہم اللہ رب العالمین ءَ چنتگ و منتخب کتن پیغمبر واسطہ کہ آہاں اصحاب رسول اللہ، صحابہ کرام گوشنت کہ آ ہما کہ آہاں ایمان حالتا جناب محمد صلی اللہ علیہ وسلم ملاقات کتا اور فدا آہانی انتقال وفاتی ہم با ایمان حالتا بوتا، تو آہانا مارا ہما گپے، ہما الفاظے، ہما عملے کہ آہانا با چمان وت یا با گوشان وت اشکتگ و دیتا پیغمبرا فرما بیان کتا۔ اللہ ہما توفیق داتگاں اور آئی ہمے راہ واسطہ وقف کتگاں کہ آہانا اے راہ واسطہ وتی جان، وتی مال، وتی وقت درو قربان کتا کہ مرچی ما شمئے دستا اللہ قرآن رستگ و پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان رستگاں۔ تو اللہ تعالی فرمانی، ومن یشاقق الرسول، ہر کس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلافا بکاں، یعنی آئی نظام آ گوں، آئی قول آ گوں، آئی فعل آ بٹکرائنی گوں، ویتبع غیر سبیل المؤمنین، اور آ تابعداری آ بکاں ہما راہ کہ آ راہ سرا مؤمنینانی راہ نہ ایں، یعنی صحابہ کرامانی طریقہ نہ ایں، صحابانی کرامانی منہج نہ ایں، صحابیانی اصول و منہج نہ ایں، غیر سبیل المؤمنین، ادا چہ مومناں مراد اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پرچہ قرآن ہما ہم مخاطب ایں، آ وقت ایمان آروک کہ آہانی ایمان تصدیق اللہ رب العالمین کا، اولئک هم الراشدون، اولئک هم المفلحون، اولئک هم المؤمنون حقا۔ کہ ہمشاں آ پکائیں مومن، پکائیں ہدایت یافتہ اور پکائیں کامیاب کہ آ فضل کامیاب آں صحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرمانی، ہر کس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابیانی طریقہ یلہ دنت و دگہ راہے اختیار کن، نولہ ما تولی و نصلہ جہنم۔ آئی ہم ہما طرفا تیلانک دیاں اور ہچ شک نے کہ آئی ٹکانا جہنم آسیں۔ چاہے آ مفتی شکلا بہ بی، چاہے آ عالمی شکلا بہ بی، چاہے آ حافظ شکلا بہ بی، چاہے آ مجاہد شکلا بہ بی، چاہے آ وتارا، بلے آئی طریقہ، منہج کہ آئی ہما طریقہ توکا آ کنگائیں، درس تدریس بہ بی یا دعوت تبلیغ بہ بی یا جہاد بہ بی یا کہ سیاست بہ بی، کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم اصول و طریقہ مطابق نہ ایں، صحابیانی طریقہ اصول مطابق نہ ایں، نولہ ما تولی و نصلہ جہنم، آئی ٹکانا جہنم ایں، وساءت مصیرا، کہ آ خرابیں جاگہے۔ تو چدا چہ معلوم بی کہ مارا قرآن و سنت سرا وتی زندگی گوازینگی ایں اور قرآن سنت سرا چون وتی زندگی بگوازینیں، ہما وڑا کہ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوازینتا۔ تو اللہ رب العالمین پیغمبرا مارا فتنہ یانی بارہا، فتنہ پیداگ انت، ہنچیں فتنہ کہ آ دورا مردم نزان کہ حق کجامیں، جائز کجامیں، ناجائز کجامیں، سوائے علم، کہ ترا علم، منی ہمشہ گپ کہ علم ضروری ایں۔ وقتی کہ ترا علم بی اور تو اصلی اہل علمانی، قرآن و سنت بیان کنوکیں عالمانی کرا گوں رابطہ و صحبت کنے، تو ہم بچے انشاءاللہ چی فتنیاں، چی مصیبتاں۔ وگرنہ مرچی باندا ٹی ویانی توکا، سوشل میڈیا ءِ توکا، واٹس ایپانی توکا، ٹویٹرانی توکا اور اے دگہ ہرچی کہ موجودہ دور ءِ ٹیکنالوجی ءِ سمجھنا اسباباں کاہانا جوڑ کتگاں، وڑ وڑیں خدشات، وڑ وڑیں شبہات، وڑ وڑیں فتنہ، وڑ وڑیں خرابکاریاں مارا پیش دارگایاں۔ اور باز سمجھنا مفتی تو گندے کہ آ ٹی وی اینکراں، جنیناں فلمیاں، بلے آ مفتی بنتگاں تو مہلوک ہمانی فتوایاں گوش داری۔ باز انچیناں کاہانا علم دین ءِ قرآن صحیح وانگا نزاناں، قرآن الفاظانی وانگا نزاناں، قرآن معنی ءَ، بلے آ مفتی بنتگاں تو مہلوک آہانی فتوایاں گوش داری اور بلاہیں اہل علمانی گپانا رد کناں کہ آہانی زندگی ہما علم ءِ تحقیق توکا، علم ءِ اصولانی توکا گوستا، آہان اہمیت نے یا آہانا تنگ نظر گوشاں۔ پرچا کہ اللہ رب العالمین قرآن مجید توکا فرمانی، وقتی کہ تو آ مسلماناں گوشے، یعنی ہما کہ آ وتارا مسلمان گوشاں، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، ایمان بیارے ہما وڑا کہ مردماں، یعنی صحابہ کراماں، اذا آمن الناس مراد صحابہ کراماں، ہما وڑا کہ صحابہ کراماں ایمان آورتا، قالوا انؤمن کما آمن السفہاء، آیا ما ہمے وڑا ایمان بیاریں، ہمے وڑا کہ بیوقوف آ ایمان آورتا، یعنی آہان نزدیکا اے بیوقوف تاں کہ اے وتی جنیں آدماں پردہ کناں، اے وتی جنیں آدماں حیا و غیرت سکاریناں، اے فضول بازارانی توکا نہ گرداں، اے شرک و بدعات نہ کناں، اے دگہ خرافاتانی توکا مبتلا نہ آں، اے بدکاری نہ کناں، اور اے وتی جان، مال درست اللہ واسطہ قربان کنگایاں، ما اے وڑا ایمان بیاریں؟ اللہ تعالی فرمانی، الا انہم السفہاء، ہمشاں بیوقوف۔ تو محترم، اللہ رب العالمین پیغمبر مارا شمارا گوشگائیں گوں کہ فتنیاں چہ پیسر کہ فتنہ بیایاں، بادروا بالاعمال، سبقت بکنے، جلدی بکنے نیک و صالحیں اعمال طرفا۔ بادروا بالاعمال معنی اعمال صالحہ، نیکیں عمل بکنے۔ نیکیں عمل وتی چکاں بگوشت گوں، نیکیں عملانی درسا وتی چکاں بدئیت، وتی لوگانی توکا نیکی بکنے، نیکی ماحولا پیداک بکنے، وگرنہ ہنچیں فتنہ پیداگاں کہ رندا چی دئے دستا روانت تو بے بس بے۔ پدا رندا تی گپا کس گوش ہم نداری۔ اور تو مجرم ہم بے یقیناً اللہ کرا، پرچا فتنیاں چہ پیسر ترا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ بادروا بالاعمال، گوں نیک و صالحیں اعمالاں سبقت بکاں، وتارا مضبوط بکاں، گوں علم ہم وتارا مضبوط بکاں، گوں اہل علمانی تعلقات ہم وتی مضبوط بکاں، اور وتی نماز، وتی روچگ، وتی قرآن تلاوت، اور وتی حلال خوری، وتی تمامیں عبادتانی توکا وتارا مضبوط بکاں و نیک و صالحیں عمل بکاں۔ فتنہ کہ کایاں گڑا تو نزانے۔ اللہ نبی فرمائیں، ہنچیں فتنہ کقطع اللیل المظلم، آ چو شپے تہاریا ما شانگایاں۔ شپے تہاری مثال اللہ تعالی پیغمبر دیگائیں کہ یعنی شپ تہاریں، تہار کہ بی مردم نزان کہ شریں کجامیں، خرابیں کجامیں، اور سیدھیں راہ کجامیں، کنڈ بیڑ کجا، پرچا کہ آ تہاریں، میم کنگا نہ انگوں، آ فرق کنگا نہ انگوں۔ یعنی فتنہ گڑا ہمے اندازہ چو شپ تہاری وڑا کہ مردم ہچ فرق کت نہ کن کہ جائز کجامیں، ناجائز کجامیں، حلال کجامیں، حرام کجامیں، حق کجامیں، ناحق کجامیں، شکوک شبہاتانی توکا مبتلا ایں۔ وری آ سمجھانا اصل اہل علم یلہ داں، ہما دگہ سمجھنا نیم علم مرچی باندا اللہ رحم بکا، ہنچیں مولوی ہم جوڑ کنگ بوتا عالمی شکلا۔ آہانا دستار فضیلت و علم دیگ بوتا کہ شما شکوک شبہات پیدا بکنے قرآن سرا، پیغمبر صحابیانی سرا، پیغمبر حدیثان سرا، تاکہ آؤکیں نسل آئی توکا اسلام بارہا، قرآن بارہا، پیغمبر بارہا، قیامت بارہا شکوک شبہات پیدا بی۔ وقتی کہ شکوک شبہات پیدا بو اور آ کمزور بو عقیدی اعتبارا، تو گڑا آئی شکار کنگ آسان ہے، آئی برگ آسان ہے۔ تو محترم، انشاءاللہ سیمی حصہ توکا تفصیل پدا من بیان کناں، چونکہ من لوٹاں مختصر بباں، دراز زیادہ لمبا مباں کہ لمبائیں گوشدارگ مردما توری۔ تو سے حصہ، چار حصہ، پنچ حصہ کایاں شما سمجھان کنے و آستہ آستہ گوشداران کنے۔ تو انشاءاللہ بقیہ گپاں من سیمی حصہ توکا بیان کناں۔